هينئر عبدالرحيم جي اڏي تي گوشت واري اڏي تي هينئر قربان علي جلباڻي، حيدر خان چانڊيو، عبدالرحيم جلباڻي، شير محمد ساقي ويٺا آهن، جيڪو قربان ڳجهارت ڏيندو اڄ هي چارئي ماڻهو ٻوليندا. سائين سائين ڳجهارت جا اکر آهن نالو آهين نالو ڪر. نالو آهين نالو ڪر. چوي ٿي هن ڳوٺ جو راڄ جو سردار آهين اوڙي پاڙي مان پڇي پڪ ڪري پوء شادي جي ڳالهه ڪر. ڳالهه ڀلي آ ات بچي. ڇا ٿو چوين جلباڻي عبدالرحيم ڍڪڻ ڳجهار جو. راضي ڪر تون. بچي وا. نالو آهين نالو ڪر نالو آهين. چوي ٿي تون ڀاء آهين سڄڻ آهين. عزت سان موڪل ڏي نڪري پنهنجي ملڪ مائٽن عزيزن سان وڃي ملان. بچي هو ته بچي. چاچا حيدر تون چئو ٿورڙو ڪجهه ڳالهاء ڳجهار سان. بابا اسان به ڪجهه ڳالهايون پيا. نالو آهين نالو ڪر. هونش ڪر. بچي بابا. ڌيان ڪر. بچي. چوي ٿي جي هن ماڙي ۾ محلي ۾ بنگلي ۾ ڏٺو هئي ته ثابت ڪر. بچي وا. عقل ڪر. بچي وا. کٽيو ٿئي ماڻيو ٿئي ته نڀاء تون راڻا ڇو ٿو ڀڄين تون. اڃا بچي ڳالهه بچي آ. نالو آهين نالو ڪر. نالو آهين نالو ڪر. نالو آهين. ثابت ڪر. بچي وا. ثابت ڪر نالو آهين ابا. تون جڏڙو موٿاج لڳڙو تون ڇا وڙهندين تون صبر ڪر ويهي رهه بچي نه وڃ بچي هو رهندو تون به مري ويندين بچي واه جلباڻي واه وري پڙ گذار وئي گذار گذار چار ٽوٽا هن ڍڪ ۾ ويندي وري چئو نالو آهين نالو ڪر نالو آهين نالو ڪر عزت ڪر ها نالو ڪر بچا ڪر بچي ابا تون ايترو ڦهل نه وڃ مري وڃي ٻڌار ته مري وڃي مري وڃي سائين ادا ٻڌار کول نالو آهين نالو ڪر جي بابا سائين سور آهي مومل راڻو جي جي سائين هڪڙو نالو آهي طفيل ٻيو نالو آهي منظور جي ابا هاڻي سائين جڏهن راڻو مومل کان ڪاڙجي ويو. هاڻي مومل آئي آ راڻي کي منٿون ميڙون گهڻي ئي ڪيون پر راڻو نه پرتو. مومل بيٺي آ ڏاگهه تي. هاڻي راڻو مون واپس موٽي آيو ته هاڻي لهه ٺاهه ٿا ڪيون. مومل ٿي چويس نالو آهين راڻا نالو ڪر. پر اهي نه. چويس ٿي تون ڦهل آهين راڻا منظور ڪر. واه استاد واه واه سائين واه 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 سائين واه.